سنڌ ايجوڪيشن فائونڊيشن پاران سانگهڙ جي ٽن مڊل هاء اسڪولن کي ختم ڪرڻ خلاف اسڪول مالڪن ايندڙ هفتي احتجاج ڪرڻ ۽ عدالت ۾ وڃڻ جو اعلان ڪيو آهي. ڪراچي پريس ڪلب ۾ پريس ڪانفرنس ڪندي غلام مصطفيٰ نظاماڻي ۽ علي ڏني شر چيو ته سيف تحت Hasnain public middle high school ۽ Paragon middle high school 2016 ۽ 17 کان هلندڙ آهن، جن ۾ 700 شاگرد تعليم پرائين ٿا. هن چيو ته سيف پاران 37 اسڪولن جون بلڊنگون فائونڊيشن جي نالي تي ڪرڻ خلاف 12 فيبروريء تي ڪراچي پريس ڪلب اڳيان احتجاج ڪيو، جنهن بعد سيف انتظاميا اسان جي ويري بڻجي وئي آهي. هم دونون ڪي ليي يه بات خوشي ڪا سبب هي ڪي فائونڊيشن ني هم پر فنڊز کاني، اسڪول بلڊنگ نا بناني، اسڪول مين اساتذه اور بچون ڪي نا هوني ڪي الزامات نهين لگائي. ٿوڙا بڙها چڙها ڪر الزام يه هي ڪه هم ني فائونڊيشن ڪي خلاف ايڪ پريشر گروپ بنايا ٿا اس ليي فائونڊيشن اس ڪا انتقام هماري علاقي ڪي 60 گاؤن ڪي 700 بچون سي ليگا اور انهين پڙهني نهين ديگا. مين يهان رڪارڊ پر لا دون ڪه آل سنڌ سيف پارٽنرز ڪوآرڊينيشن ڪميٽي ڪوئي پريشر گروپ نهين ٿا بلڪه سيف ڪي اس وقت ڪي غير قانوني فيصلون ڪي خلاف ايڪ پر امن سيف بچاني والي ڪميٽي ٿي. جس ڪي قيادت هم اور هماري ساٿيون ني مل ڪر ڪي ٿي. باقي سيف ڪي يه بات درست نهين هي ڪي هم ني سيف ڪو بدنام ڪيا. هنن الزام هڻندي چيو ته سيف جي اسسٽنٽ ڊائريڪٽر ناهيد عباسي انتقامي ڪارروايون ڪندي اسان جي ٽن اسڪولن جا 18 فيبروريء کان فنڊ روڪي 19 جون تي هڪ نوٽيفڪيشن جاري ڪري معاهدو ختم ڪري ڇڏيو آهي. اهڙي عمل سان علائقي جي 60 ڳوٺن جا 700 ٻارڙا تعليم کان محروم ٿي ويا آهن. هماري اسڪول ڪوڊز S M H S 0078، 79، S M H S 0080، S M H S 0133 هين. اس پروگرام ڪي ليي سيف سنڌ ڪي اسسٽنٽ ڊائريڪٽر محترمه ناهيد عباسي صاحبه هين. سيف انتظاميه اور ميڊم ني جنوري 2019 سي 18 ماه تڪ انتقامي ڪاروائي ڪر ڪي هماري اسڪولز ڪي فنڊز روڪ ڪر اب 19 جون 2020 ڪو اسڪول ٽرمينيشن ليٽرز ڀيجي هين اور يه ٽرمينيشن 16 ماه پهلي ڪي تاريخ 1-3-2019 سي عمل ۾ هوگي يعني بچون ڪا سيشن مڪمل ڪيي بغير 30 اپريل 2019 ڪو هم ني بچون ڪي جو سالانه امتحانات ليي وو ڀي سيف ڪي ذمه داري ۾ شامل نهين هي. هنن اعلان ڪندي چيو ته انصاف نه ملڻ جي صورت ۾ ٻارڙن سان گڏجي احتجاج ڪنداسين ۽ سيف جي اهڙي عمل خلاف عدالت ۾ پٽيشن داخل ڪنداسين. هوڏانهن سيف ترجمان نثار ٻانڀڻ جو چوڻ هو ته وڏي وزير جي قائم ڪميٽيء جي منظوريء سان معاهدو ختم ڪيو ويو آهي، الزام بي بنياد آهن، ميڊم ناهيد جي وقت ۾ 400 اسڪولن کي شوڪاز نوٽيس ڏنا ويا هئا، سمورن اسڪولن پنهنجا انتظام درست ڪيا پر انهن ٽن اسڪولن بهتري آڻڻ بجاء رولز جي ڀڃڪڙي ڪئي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.